जनाब हज़रत क़ारी मोहम्मद साक़िब साहब मिस्री अल अज़हरी, मैं हज़रत वाला से बड़े ही अदब व एहतराम के साथ हज़रत वाला से गुजारिश गुजार हूँ कि मिंबर नूर पर जलवा फरोज़ होकर तिलावत कलामुल्लाह से हम सभी सामिईन को मुस्तफ़िज़ फरमाएँ कि सुनाओ नग़्मे क़ुरआन कि हम बेदार हो जाएं, सुनाओ नग़्मे क़ुरआन कि हम बेदार हो जाएं, अंधेरों से निकलकर साहिबे अनवार हो जाएं। हज़रत क़ारी साहब आप हज़रत के रूबरू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तिल्क दारुल आखिरतु नजअलुहा लिल्लज़ीन ला युरीदूना उलुव्वन फिल अर्ज़ि वला फसादा। والعاقبة للمتقين. من جاء بالحسنة فله خير منها تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. من جاء بالحسنة فله خير منها تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا
من جاء بالحسنة فله خير منها. الله أكبر ما شاء الله. ومن جاء بالسيئة فلا يجزى الذين عملوا السيئات إلا ما كانوا يعملون. سبحان الله سبحان الله ما شاء الله. إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. سبحان الله سبحان الله. قل ربي أعلم من جاء بالهدى ومن هو في ضلال مبين. الله أكبر. وما كنت ترجو أن يلقى إليك الكتاب إلا رحمة من ربك فلا تكونن ظهيرا للكافرين. الله أكبر الله سبحان الله. ولا يصدنك عن آيات الله بعد إذ أنزلت إليك. وادع إلى ربك وادع إلى ربك وادع إلى ربك ولا تكونن من المشركين. ولا تدع مع الله إلها آخر لا إله إلا هو كل شيء
माशाल्लाह। अल्लाह अकबर अल्लाह। कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहहु लहुल हुक्म व इलैहि तुरजऊन। सुभान अल्लाह। ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्दु। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ा नाराए नाराए तकबीर, तकबीर, नाराए तकबीर। कारी मोहम्मद साकिब साहब, उलमाए देवबंद, नाराए तकबीर। माशाअल्लाह, अल्लाहु यफ्ताह अलैक बिसौतिक। ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. माशाअल्लाह। ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. सुभान अल्लाह सुभान अल्लाह। لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. الله الله ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. सुभान अल्लाह सुभान अल्लाह। الله فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. माशाअल्लाह। الله الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. अल्लाह अकबर। माशाअल्लाह, अल्लाहु यफ्ताह अलैक। ورأيت الناس
فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله العلي العظيم. سبحان الله.